السلام عليڪم ادا ادا ڪن دوستن فرمائش ڪئي آهي ته اسان کي پنهنجي آواز ۾ آرام آرام سان سرگس جو مولود سڄڻ سي آيا صاحب سي آيا ٻڌا ته اسان ان تي ٿورو گر پڪو ڪيون ته ادا اصل ۾ ته ڇا آهي هڪڙي جي پڙهڻ جي وس جي ڳالهه ڪونهي ۽ هي تمام ڏکي شيء آهي ۽ اسان پهرين جوڙ جا اسين ڪونه آهيون، اسان ٻئي ٽئين جوڙ جا آهيون، سو به قسمتي پڙهون، نه ته ائين پنهنجي ٽوٽين ۽ پنهنجي کڦن ۾ پورا. بهرحال آئون ڪوشش ڪيان ٿو ته الله مددگار آهي. بهرحال تمام هڪڙو ڏکيو آهي، تمام ڏکيو مولود آهي ۽ ڪوشش ڪندس ته الله مدد ڪري ۽ صحيح پڙهڻ جي توفيق رب ڏيندو ۽ توهان کي ٻڌايان. پر ۽ توهان به جيڪڏهن پڪو ڪيو ته هن کي اکر اکر ڪري پڪو ڪجو ۽ هن جي پڙهت تمام ڏکي آهي، آسان ڪونهي، تمام ڏکي آهي. بسم الله الرحمن الرحيم سڄڻ سي آيا او جيو سا هي بسي آيا جيو سا ل سي ڪا سون ٿي جين کي سو دل بر دوست ديکان جيء خا سو دوست الله جو سو دل بر دوست ديکان. هي پهرين واري جو ڪونهي سڄڻ سي آيا هي آهي سرگس جو. گهورون سي گهوٽ مٿان او جيء گهورون سي گهوٽ مٿان جيء ماڻيڪ وسن مينهن جيئن سو دل ور دوست تي کان جيء خا سو دوست الله جو سو دل بر دوست ديکان سرهي واٽ مٿان او جيو سو رهي واٽ مٿان جيو ساٿ سلامت آڻي سو دل بر۔ دوست The کان جيء خاصو دوست الله جو سو دل بر دوست the کان پنجتن پاڪ پسان او جيو پنجتن پاڪ پسان جيو چارئي يار رسول جا سو دل بر دوست the کان جيء خاصو دوست الله جو سو دل بر دوست the کان مقيم چوي مؤمنا هو جيء مقيم چوي مؤمنا جيء من مرادون سڀ پونيون سو دل بر دوست the کان جيء خاصو دوست الله جو سو دل بر دوست the کان. ٻڌ موڙ مرسل محمد مبارڪ ٻڌ موڙ مرسل محمد مبارڪ سرخيل گهوڙو او سوين ساز سامان سرگس چڙهيو شاهه سرگس چڙهيو شاهه سردار سرور سرگس چڙهيو شاهه سردار سرور شاديون شغل شوق سبحان الله سرگس چڙهيو شاهه سرگس چڙهيو شاهه سردار. سرور، سرگس چڙهيو شاهه، سردار سرور شاديون شغل شوق سبحان الله، سرگس چڙهيو شاهه. گهورون مٿان گهوٽ لال زمردال، گهورون مٿان گهوٽ لال زمردال، ماڻيڪ موتي اوٺا مينهن وهوا، سرگس چڙهيو شاهه. صلوات سهرا پڙهيا پاڪ پرور، صلوات سهرا پڙهيا پاڪ پرور، قدسي ڪريم قرآن ڪلا، سرگس چڙهيو شاهه، سرگس چڙهيو شاهه، سردار سرور، سرگس چڙهيو شاهه، سردار سرور شاديون شغل شوق سبحان الله، سرگس چڙهيو شاهه. حورن هنڌ وڇايا غلم غاليچا، حورن هنڌ وڇايا غلم غاليچا، او بس پوان وڻي پئي نار پير شاهه، سرگس چڙهيو شاهه، سرگس چڙهيو شاهه، سردار سرور، سرگس چڙهيو شاهه، سردار سرور شاديون شغل شوق سبحان الله، سرگس چڙهيو شاهه. ادا نبي بخش تنهنجي فرمائش جهڙو منهنجو حال آهي، اڪيلو ماڻهو ڀرجو پئون پيو گهر ٽٽيو وڃي.